بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خمیس دی ݙیہاڑ ہے، 19 تاریخ ہے صفر المظفر دی، 14 تاریخ ہے اگست دی اور 30 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک تہاکوں وکھری ڳالھ ݙسیساں۔ ٻیا اکرم خان حجاݨے دی تحویل اور اوندے اتے سوشل میڈیا دے اتے جیڑھے کوڑ بدوڑ سٹکے چلدے پئن، اوندے اتے تھوڑی جہی ڳالھ کریسوں۔ موسم دا حال اے ݙیواں کہ اڄ موسم خوشگوار ترین ݙینہہ ہا، ہوا چلدی رہ ڳئی ہے، دھپ ہئی کائنا۔ اے ہݨ دا مطلب صورت حال ہے موسم دی، جیڑھی تہاکوں میں ݙکھلیندا کھڑاں، بادل چھائے ہوئے ہن۔ اللہ تعالیٰ اپݨا رحم کریسی۔ تے یوم آزادی دے حوالے دے نال ٹریوں پھریوں، ݙٹھے سے لوک واڄے شاڄے گھدے ودن۔ ولا خوشی تھیندی ہے کہ اپݨے موٹر سائیکل تے، اپݨے دکانیں تے، اپݨے گھریں دے اتے لوک پرچم لائی ودن پاکستان دا۔ ٻالیں دے وچ دیہات وچ میں ݙٹھے کہ ہݨ ٻال او ریڈی میڈ کپڑے ملدن جنہاں دے اتے پرچم چھاپیا ہویا ہے یا سبز رنگ دے کپڑے پرچم دی مناسبت نال او پاتی ودے ہوندن۔ خوشی تھیندی ہے۔ میں تہاکوں آکھیے کہ آزادی ہک ایسی چیز نہیں کہ ݙکھاؤں تہاکوں اے آزادی ہے۔ آزادی محسوس کرݨ والی چیز ہے۔ جیکوں آزادی سمجھ آ ڳئی ہے، او ایندا احترام ہی کریندے، او ایکوں سیلیبریٹ ہی کریندے۔ باقی ملکی حوالے دے نال میں ڳالھ کریندا ڄلاں کہ اساں پریشانیاں اچ ضرور ہیسے، ساکوں مسئلے مسائل ہی ضرور ہن، لیکن اگر تساں پاکستان کوں اپݨا گھر سمجھیندو تو گھر دا گلہ جوان کائنی کریندے رہندے۔ اللہ پاکستان کوں سلامت رکھے۔ تہاکوں ڈھیر ساری مبارکباد ہووے جشن آزادی دی۔ وکھری ڳالھ میں تہاکوں ݙسݨی، اوہی آزادی دے حوالے دے نال ہے، پاکستان دے حوالے دے نال ہے۔ سن 1950 تک تہاکوں شاید پتہ ہووے کہ پاکستان 15 اگست کوں یوم آزادی منیندا ہا۔ جے 15 اگست، نوابزادہ لیاقت علی خان کجھ لوکیں دی مشاورت دے نال اے تجویز کیتا کہ کیلنڈر دے لحاظ دے نال اساکوں جیڑھے ویلے آزادی ملی ہے، اوں ویلے 14 تاریخ ہئی۔ ولا ہک روحانی تعلق جیڑھا بݨے 14 اگست 1947 دے نال، او اے ہا کہ اوں ݙینہوار رمضان المبارک دی 27 تاریخ ہئی۔ مسلمانیں دے وچ رمضان دی 27 تاریخ جیڑھی ہے، او بہت بڑی اہمیت رکھدی ہے۔ لہذا سارے وݙے سر جوڑ تے جیڑھے ویلے ٻیٹھن، انہیں آکھیا ہک تے 14 اگست بݨدے کیلنڈر دے لحاظ نال، ݙوجھا اسلامی تاریخ دے حوالے دے نال ساکوں جیڑھی رات آزادی ملی ہے، او 27 رمضان ہئی، 14 اگست ہئی۔ لہذا اساں اڳوں تے اپݨا یوم آزادی جیڑھا ہے، او 14 اگست کوں منیندے رہ ویسوں۔ ترے چار جیڑھے یوم آزادی ہن، او منائے نے 15 اگست کوں۔ پچھے ریاست پاکستان دا متفقہ فیصلہ تھئے کہ ہݨ ساݙا یوم آزادی 14 اگست کوں ہوسی۔ تے تاں اساں ہݨ یوم آزادی 14 اگست کوں منیندوں۔ ٻی ہک انفرادیت ہے ایں خاص کر یوم آزادی دے وچ کہ تساں ہک جنگ جیت کراہیں ایں دفعہ یوم آزادی منیندے پیو۔ تہاکوں یاد ہوسی، مئی دے وچ ہندوستان ساݙا جیڑھا ازلی دشمن ہے، او اساکوں ایویں کمزور، غریب، لاچار سمجھ کراہیں ساݙے اتے چڑھ ڳئے۔ انڈیا دی عادت ہے ویسے کوئی چھوٹا موٹا واقعہ جو تھیوے، اے سئیں پاکستان کروائے۔ ولا اوندا حل کیا ڈھونڈی کھڑے؟ جنگ کرو ایندے نال۔ ایویں کیتے سئیں، متعدد دفعہ کیتے سئیں۔ انڈیا دے ذہن دے وچ ہک اے ڳالھ کھڑ ڳئی ہے کہ اے تاں غریب لوک ہن، اے تاں روپے روپے دے محتاج ہن شودے۔ اے تاں سارا ݙینہہ روزی رزق دی تلاش دے وچ ایویں پھردے رہ ویندن۔ اساں تاں دنیا دی تریجھی معاشی طاقت ہوں۔ اساں کنے تاں پیسہ ہے، اساݙے خزانے دے وچ اتنی پیسے پئن تھئے، اساں رکھدوں کہیں کوں؟ اساں پنج گنا وݙا ملک ہوں۔ اساݙا اے بھی چیز، اساݙی او بھی چیز، اساں کنے رافیل کھڑن تھئے۔ شودا ہیں بھلیکھے دے وچ پاکستان نال چا کیتی اسی جنگ۔ ولا پاکستان ترے چار ݙیہاڑے سوچ سمجھ کراہیں تے ایسی پلاننگ دے نال، ایسے جذبے دے نال حملہ آور تھئے نا، 2 گھنٹے تاب نہیں سی آندی۔ درک کراہیں او ٹرمپ صاحب دے پیریں چ ونڄ پئے کہ بس کر، ایکوں جھل، نہ تے میں نمی بچدا۔ اور اے ہک حقیقت ہے۔ تہاݙے اختلاف اپݨی جاہ دے اتے، ایں ڳالھ کوں منو کہ پاکستان بھرپور جواب ݙتے انڈیا کوں، اور اساں ہوں جذبے دے تحت اڄ دا یوم آزادی منیندے پیوں۔ اے کہیں وی دشمن دی، او انڈیا ہووے یا کوئی ٻیا ہووے، کہ پاکستان مسائل دا شکار ہے، میں منینداں دہشت گردی ہے، میں منینداں معاشی طور دے اتے پاکستان دے حالات ٹھیک کائنی فی الحال۔ اوں سارا کجھ دے باوجود جیڑھے ویلے ڳالھ آندی ہے پاکستان دی، اساں پچھے نہ تحریک انصاف دے ہوندوں، نہ اساں پیپلے ہوندوں، نہ اساں مولانا فضل الرحمان دے ہوندوں تے نہ ہوندوں پٹواری۔ اساں اوں ویلے بݨ ویندوں پاکستان۔ اور جیڑھی قوم ہک نقطے دے اتے متفق ہووے، اپݨی پاک فوج جیڑھی ہے اوندی بیک they اتے کھڑی ہووے، تہاݙا اے خواب رہ ویسی کہ پاکستان کوں کوئی نقصان پہنچا سڳسوں۔ انشاءاللہ پاکستان تا قیامت آباد اور شاد رہسی، زندہ باد رہسی۔ اے خواب پاکستان کوں نقصان پہنچاوݨ والے، اے کݙہیں پورے نہ تھیسن اللہ دے حکم نال۔ ہݨ ڄلدوں اکرم خان حجاݨے والے سلسلے دے وچ ڳالھ کراں۔ میں سوشل میڈیا دے اتے ݙیہدا پیام، بڑے کوڑ چلدے پن، بڑا کوڑ وکدا پئے۔ اللہ ہدایت ݙیوے لوکیں کوں۔ بہرحال یار، کوڑ تہاݙے ذمے لائے کہیں کہ کوڑ مارݨے، بھبکے مارݨے، پتہ ہووے بھاویں نہ ہووے، ڳالھ کیتی رکھݨی ہے۔ مرݨا ہی ہے، قبر اچ ہی ونڄݨے، انہاں ساریاں ڳالھیں دا جواب اساں کنے پچھیسی۔ اے تے ہک تصدیق شدہ ڳالھ ہے کہ اکرم خان حجاݨے کوں سی سی ڈی نے اپݨی تحویل اچ گھدے۔ جیڑھے ویلے دا تحویل اچ گھدے نے، انہاں دے نمبر آف ہن۔ کہیں کوں کوئی پتہ کائنی، کم از کم میکوں کوئی پتہ کائنی کہ اکرم خان ایں ویلے کتھاں ہے، اوندے نال کیا بݨدا پئے، کیا ڳݨی مونجھی ہے، کیا صلاح ثواب ہے، اونکوں چھڑیندن، اوندے نال کیا کریندن، میکوں کوئی پتہ کائنی ویندا۔ خبراں انٹرنیٹ دے اتے ݙیکھ گھنو، ٹک ٹاک دے اتے ہل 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 لوک بابا ات مچائی پن۔ میں کل ہی گزارش کیتی، ولا ہی کیتی ڄلاں کہ اکرم خان حجاݨہ ہی ڈیپارٹمنٹ پولیس دے وچ 32، 34 سال سروس کر کے ریٹائرمنٹ کیتی ٻیٹھے۔ اکرم خان حجاݨے دیاں میں آہداں کہ 70، 80 فیصد دشمنیاں ایسیاں ہن جیڑھیاں اوں ادارے دی نک بچاوݨ دے واسطے، ادارے دی مدد کرݨ دے واسطے اپݨے پچھوں لا ڳئن۔ میں مثال دے طور تے ہک ڳالھ تہاکوں ݙسینداں۔ دیرہ غازی خان دی لادی گینگ خودی چکراݨی جیڑھے بندے کوں کپ ٹک کراہیں ویڈیو بݨائی ہے اور اونکوں موت دے گھاٹ اتاریا سی۔ جیڑھے ویلے ویڈیو سوشل میڈیا دے اتے آئی ہے، پاکستان پوری دنیا دے وچ بدنام تھئے کہ پاکستان دے وچ ایسے درندے پئن تھئے جیڑھے بندے کوں ایں کٹ کے، ایں تکلیف ݙے کے، ایذا ݙے کے مریندن۔ پاکستان دی سبکی تھئی ہے۔ پولیس ڈیپارٹمنٹ مردا ہا کہ ہݨ اینکوں کنٹرول کیویں کیتا ونڄے، لادی تک، خودی چکراݨی تک پہنچا کیویں ونڄے۔ ہݨ ہووے لادی گینگ، او تاں لامحالہ آہدن ہی آہدن۔ ٻئے مختلف سورسز ایں چیز دی تائید کریندن کہ ایں سارے خودی چکراݨی کوں کنٹرول کرݨ دے وچ اکرم خان the help police کوں ملی ہے۔ ہݨ اتھاؤں اندازہ لا گھنو کہ لادی گینگ تاں اکرم خان دی دشمن تھی ڳئی نا۔ کہیں کرمنل کوں، ہارڈ کور کرمنل کوں جیڑھے ویلے اکرم خان حجاݨے the help they نال قابو کیتا ڳئے، ماریا ڳئے یا پکڑیا ڳئے یا انجام کوں پہنچایا ڳئے، انہیں اپݨا دشمن اکرم خان حجاݨہ کوں بݨا گھدے۔ ایویں ڈھیر ساریاں دشمنیاں ہن جیڑھیاں اکرم دے کنڈ دے اتے ہن، لیکن او کیتیاں ادارے دی خیر خواہی دے واسطے ہن۔ اچھا، میں تہاکوں اے ݙسیندا ڄلاں کہ اکرم خان حجاݨہ کل ہی ݙسیے سے عام آدمی کائنی۔ او کیڑھا سیاسی شخصیت ہے وݙی جیندے نال اکرم خان دے مراسم نہ ہوون۔ پرہ پنچایت اچ ٻہݨ والا بندہ ہے۔ اپݨا حجاݨہ قبیلہ اونکوں اپݨا چیف سمجھیندا ہے۔ میں ڄاݨداں کہ انہیں کوں کتنی مالی سپورٹ کریندن، کتنی افرادی سپورٹ کریندن، کیویں اوندی کیئر کریندن، کیویں اوندی حفاظت کریندن۔ اساݙے علاقے دے جوان ہیں، اساں سارا کجھ ݙٹھی سمجھی کھڑوں۔ لہذا انہیں چیزیں کوں ذہن اچ رکھیا کرو۔ اکرم خان حجاݨہ ایں ویلے اوں پوزیشن اچ ہے کہ پولیس ڈیپارٹمنٹ 50% کم از کم لوگ ایسے ہن جیڑھے چاہندن کہ اکرم خان حجاݨہ ساکوں مختلف مراحل دے اتے سپورٹ کریندا رہ ڳئے، ساݙی ہیلپ کریندا رہ ڳئے، ساݙی اڳوں تے وی ہیلپ کر سڳدے۔ لہذا اینکوں ایں چیز دا بینیفٹ ݙتا ونڄے۔ تھی سڳدے اکرم خان حجاݨہ شام کوں گھر آ ونڄے، کل گھر آ ونڄے، کجھ نہیں آکھیا ونڄ سڳدا۔ لیکن کوڑ والے مارکا چوتا ٻدھی ودن۔ میں ݙیہدا پیام ٹک ٹاک دے اتے ہک ݙو ویڈیو ایسے میݙے نظروں گزرین جنہیں لکھی پن اکرم حجاݨہ اپݨے ساتھیاں دی فائرنگ نال ہلاک تھی ڳئے، مر ڳئے۔ تے یار مہربانی کیتی کرو، سنسنی نہ پھیلائی کرو۔ جیڑھی ڳالھ دا پتہ ہووے، جتنا پتہ ہووے اتنی آکھی چا۔ نہ تے کوئی بندوق تے کائنی آہدا تہاݙے اتے تاݨی کھڑا، بھلی میکوں اے ڳالھ لازمی ݙس۔ آپ کوں وݙا تے آپ کوں ہیرو تے آپ کوں باخبر ݙسواوݨ دے واسطے کوڑ ماروں، فائدہ کیا آیا؟ میکوں جیڑھی ڳالھ دا جتنی پتہ ہے اتنی ڳالھ کراں، جیڑھی ڳالھ دا پتہ کائنی میں کیوں پیا کراں؟ باقی سی سی ڈی کوں ہک گزارش ہے کہ اگر سوچ وچار کر کریں اکرم حجاݨے کوں اپݨی تحویل اچ گھدا ہووے تے ولا انصاف تھیوݨا چاہیدا ہے۔ اگر اکرم خان حاجاݨی دے کوئی ایہو جہے معاملات نہیں، تاں اونکوں باعزت گھر آوݨا چاہیدا ہے۔ اگر اکرم خان حاجاݨی دی کوئی مجرمانہ سرگرمیاں ہن، تے ولا اساں انصاف دے متمنی ہوں۔ جیویں ٻنہیں لوکیں دے نال کریندو، اتھائیں اوہا پیشہ ورانہ جیڑھی ہے نا کارکردگی ݙکھاوݨی ہے۔ نہ تے اے تاثر ضرور ویسی لوکیں دے وچ کہ عام آدمی کوں سی سی ڈی ایویں جھپ گھندی ہے، خاص آدمی کوں جیڑھا ہے نا کجھ نہیں آکھ سڳدی۔ تساں اپݨے اتے اے ٹھپا لواؤ، مرضی ہے، تساں اپݨے اتے او ٹھپا لواؤ، مرضی ہے۔ اساں کجھ نہیں سے آکھ سڳدے، کجھ نہیں سے کر سڳدے۔ اساں ایہو کجھ آکھ سڳدوں کہ اللہ تعالیٰ ہر کہیں دی خیر کرے۔ میݙے ویڈیو سݨݨ والے، چینل دے اتے ویڈیو ݙیکھݨ والے، محبت کرݨ والے، انہیں ساریں دی خیر ہووے۔ دیس پردیس جتھاں وسدے پن، اللہ کرے خوش وسن، انہیں دے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨا نہ بھلائے۔